با سلام بینندگان عزیز، شما برنامه خبری رادیو آزادی رو مستقیما تماشا دارید. من شعله گلخوجه هستم در استودیو همراهتان. امروز 9 ایول اطراف این موضوع صحبت خواهیم داشت. در حالی که هزارها شهروند تاجیکستان به طور بی‌نظم و خودسرانه کوشش رفتن به وطن را دارند، حامیان حقوق از مهاجران دعوت می‌کنند که وطن را با موج بیماری گرفتار نسازند. با همگان با مهاجران توصیه می‌دهم که تا از بازگشت به وطن خودداری کنند، زیرا این امنیت کشور ماست، این امنی نزدیکان ماست. باری وزنین پرستاری فرزند و نبیره‌های معلول و یا روزگاری سختی بابا و بیبی سالمنده در نویه رودکی. سایه میبرم، خانه میدرارم، بیرون میبرارم شانه و وجود میکنم شانه ارقه که میگه مجبور میکنم. گرمی در ختلون غرق شوی نوبالغان را بیشتر نموده است. مقامات والدین را عیبدار میکنند. آنها نبودی افزایش نوآوری را سببگار میدانند. داخل شهر جای آبوزی نیست، نمیمونند، از شهر بیرون میرن. امروز شرکت سومون ایر زادگان تاجیکستان را از قزاقستان به وطن انتقال می‌دهد. کاربران رادیو آزادی با فرستادن نوار گفتند همین لحظه ها ثبت نام مسافران به هواپیمای چارتری در فرودگاه الماتو ادامه دارد. روز گذشته هواپیمای شرکت سومون ایر از فرودگاه فرانکفورت آلمان 182 تاجیکان درمانده در اروپا را به دوشنبه رساند. یک منبع خبرگزاری آزیا پلوس در وزارت تندرستی تاجیکستان گفته است تشخیص در بین 3 نفر مسافران بیماری کووید 19 را آشکار نمود. بیماران را بستری کردند، باقی مانده با شرط گوشه‌نشینی 14 روزه به خانه‌هایشان رخصت شدند. در چند روز گذشته ما درباره ازدحام مهاجران در نزد سفارت تاجیکستان در مسکو گزارش داده بودیم. با وجود آنکه سفارت از قطع موقتی مستقیما برای خودگیری مسافران برای بازگشت با پروازهای چارتری اعلان داد، اما نوبت‌پایی مهاجران در نزد بینا نه تنها خاتمه نیافت، بر علاوه نقطه‌های نوی تجمع آنها پیدا شده است. همکارم عبدالله اشورов این موضوع را پیگیری داشت و حالا با ما در استودیو است. عبدالله سلام و نخست بگو بجز از سفارت باز در کدام منطقه ها مهاجران برای برگشتن به تاجیکستان جمع آمدند؟ سلام شهلا، بجز از بینای سفارت در مسکو در دیگر نقاط روسیه از جمله گذرگاه های سرحدی روسیه با قزاقستان جمع شوی مهاجران به نظر می رسد. از جمله در نزدیکی گذرگاهی مشتکاوا سرحدی ولایت ارنبورگ روسیه و قزاقستان در یک پارچه نواری که کاربران به رادیو آزادی از مشتکاوا فرستادن دیده می شود. در نزدیکی این گذرگاه شماره بزرگی مهاجران جمع شده خیمه زدند. می شود گفت یک دهه عبارت از خیمه ها با وجود آمده است. همگی منتظر باز شدن مرز هستند. عین چنین حالت در مرز قزاقستان و ازبکستان در گذرگاهی ژیبک ژولی به نظر می رسد. با وجود آنکه که سفارت تاجیکستان در قزاقستان با یاری سازمان جهانی مهاجرت صدها مهاجر را از این گذرگاه به تاجیکستان آورد، موج مسافران کم نمی شود و باز نوبت‌پایی مهاجران در آنجا با وجود آمده است. این در حالی است که ازبکستان سر از چهارشنبه 8 ایول دوباره رژه کرانتین جاری کرد و عبور و مرور توسط خاک این کشور منع کرده شده است. خب عبدالله، طوری در بالا تاکید کردیم سفارت تاجیکستان در روسیه گفت به قیدگیری مستقیم مهاجران را موقتا قطع نمود، چون پروازهای چارتری برای همه کافی نیستند. رسانه ها از جمله ما هر روز با تکرار میگوییم که سرحدها بستند، از سفر خودداری ورزید، اما چرا این حرفها نادیده گرفته میشوند و مهاجران آگاهانه خود را زیر عذاب میگذارند؟ واقعا هم شهلا طور مشاهده می شود بسیاری از مهاجران نخست اینکه ایمیل فرستاده نمیتوانند، بنابراین به نزد بینای سفارت و کنسولگری ها می روند تا خود را در روی خط گذارند. البته یک قسمت از آنها برای بازگشت به تاجیکستان سبب تعجیلی دارند، اما طور حامیان حقوق مهاجران در مسکو میگویند قسمی را بیکاری و بیپولی که پاندمی کرونا ویروس با وجود آورد از روسیه دلسرد کرده است و میخواهند بازگردند. سبب های اساسی این نبودن جای کار هست و دیگر سبب این نبودن حجت های لازمه برای کار است. محض از این لحاظ آنها هرچی میخواهند زودتر به وطن برگردند. ما خوب درک کردیم، ما خوب دیدیم در نوارها که کسان به وطن برگشتن و من فکر نمیکنم که آنها آنقدر نیاز داشتن به بازگشت به وطن.
ба ҳамагон ба муҳоҷирон тавсия медиҳам ки то аз бозгашт ба ватан худдорӣ кунанд, зеро ин амнияти кишвари мост, ин амни наздикони мост. бинобар ҷадвали нашр кардаи вазорати корҳои хориҷияи тоҷикистон то поёни моҳи июл 10 парвози чартерии дигар умдатан ба шаҳри Москав, Санкт-Петербург ва як парвозӣ ба Екатеринбург, Новосибирск ва Краснодар анҷом мешавад. Росавиатсия, идораи нақлиёти ҳавоии Русия, бо ирсоли як барқия ба фурудгоҳҳои Русия хабар додааст ки то поёни моҳи июл парвозҳои байналмилалӣ аз қаламравии Русия манъ аст. дар Русия ба гуфтаи мақомоти ин кишвар беш аз 1 миллион ва ба иттилои мақомоти тоҷик беш аз 500 000 муҳоҷири кореи тоҷик кору зиндагӣ мекунанд. ташаккур Абло барои суҳбат. зимнан талоши бозгашти муҳоҷирон ба ватан дар шароитест ки маълум нест онҳо дар Тоҷикистон рӯзгорашонро чӣ гуна пеш хоҳанд бурд ва кафолате ҳам вуҷуд надорад ки баъди чанд вақт хоҳиши баргаштан ба Русияро намекунанд. додгоҳи Австрия истирдоди паноҳҷӯи 29-солаи тоҷик Ҳизбулло Шовализодаро аз Вена ба Душанбе ғайриқонунӣ дониста ба барқарор кардани ҳаққи вуруди ӯ ба ин кишвари аврупоӣ ҳукм баровардааст. Шовализода 4 марти имсол ба Тоҷикистон истирдод шуд ва 12 июн ба 20 соли зиндон маҳкум гардид. бино ба қарори додгоҳи Австрия ки рӯзи 7 июл содир шуд, радди дархости паноҳандагӣ ва иҷозаи истирдоди Шовализода ба қонуншиканиҳо сурат гирифтааст. Доистонии кулли Тоҷикистон расман Шовализодаро ба узвият дар ҳизби фаъолияташ мамнӯи назати исломӣ ба хиёнат ба давлат муттаҳам кард, чизе ки намояндагони ҳизб дар хориҷа рад карданд. келин бемори рӯҳӣ, писару наберагон маълул. дар ҳоле ки бобову бибӣ худашон дар ин айём ба парасторӣ ва меҳрубонӣ ниёз доранд, таҳаммули чунин вазъият барояшон хеле сахту дарднок аст. шароити ин хонавода ки дар ноҳияи рӯдакӣ ба сар мебаранд, ба ислоҳи мардумӣ аз чашми кур ҳам обро мерезонад, вале мисле ки таъини нафақа ба кӯдакони маълул ба ёди мақомоти маҳаллӣ намерасад. зиндагии ин оила аз дурбини наворбардорӣ Амриддин Олимов ва Сарвинози Рӯҳулло дур намонд. ҳар рӯзи Майдагул Шарипова бо парастории ин се тифли маълул мегузарад. Меҳронаи 7-сола, Ҳадисаи 5-сола ва Ҳамдияи 2-сола пои равон надоранд, ҳарф намезананд ва инкишофи ҷисмонияшон заиф аст. падари кӯдакон маъюб аст ва модарашон 2 моҳ ба ин су дар беморхонаи касалиҳои рӯҳӣ бистарист. масъулияти нигоҳбини инҳо ба дӯши бобову бибии солмандашон мондааст. чикор мекунем? авқот метуншона, либос мешум, танашон мешум, обозӣ медиронумшона. то бега кори ман мебудукояй. нами кашокашда сои мебурум, хон медирорум, берун мебурорумшона. бо ҳуҷ мекунумшона, арқако мега маҷбур мекуна. го боваш арқа мекуна, го худум наметонем. Майдагул Шарипова мегӯяд, кӯдакон солим ба дунё меоянд ва бо гузашти вақт нуқси ҷисмонии онҳо мушоҳида мешавад. падари ин тифлакон ки ба ҷуз меҳрубонӣ наметавонад кӯмаки дигаре барои фарзандонаш расонад, 178 сомонӣ нафақаашро барои онҳо харҷ мекунад. кор намекунем, дастам ҳечи намеояд, фақат пенсионерам ҳечи не. орзу мекунем ки сошва ёрдамчӣ шува. даромади ин хонаводаи камбизоат дар деҳаи шӯриёни ҷамоати Эҳсанбой танҳо аз ҳисоби нафақаи 3 нафар аст ки ҳамагӣ бештар аз 400 сомонист. кӯдакон бо вуҷуди маълул буданашон нафақа намегиранд. талошҳои ба такрори бобои онҳо ҳам бенатиҷа будааст. пул гуфтанд, мисалига мо пул чӣ мети гуфтанд, ба мо қабул мекунам. мо гуфтам хола, ама аку унҷа шароит апу меги ку апаҷон ман надорам изай пуле ҳозир шумо гуфтодед. ман се гудак ми чиқар пул меспорам, вале ман дасти холим, фақат ами такси заказ кардам, тамом. ами такси пули овардигем. мо такси ки тарафтем дем ку. ами се гудак гирта асофло. ду тиша бу тиска гирта бурам дем. ана бурдем, мисалига гуфтем ҳами хела гуфт намеша, бе пул ман наметонам. хай натони хола, раҳмати кала, мо гаштем вақиб. гаштем омадем, баъд дига нарафтам. мо гуфтам хай ман бе пул куҷам, ҳамун шароит вапшем, мо пуле надоштем охбарем. а пул бош ки мериго, бе пул чӣ кор мекунам? мақомоти маҳаллӣ аз мушкилоти ин хонавода огоҳанд.
раиси маҳаллаи Шӯриён гуфт воқеан ин оила нодоранд ва ба қадри имкон ба онҳо кӯмак мекунанд. парастории се набераи Маълул Майдагул Шариповаи солмандро ки гоҳо барои нигоҳубини кӯдакон тавонаш намерасад, аз маросимҳои хурсандиву мотам дар деҳа дур кардааст. барои танҳо намондани набераҳояш ҷое намеравад. аз он метарсад ки агар ӯ бемор шудаву аз пой афтад, ҳоли наберагонаш чӣ мешавад? бо шурӯи гармӣ ҳар сол ҳолатҳои ғарқшавӣ дар Тоҷикистон зиёд мешавад. мавсими обозӣ моҳе барои даҳо хонавода бо фалокат анҷом меёбад. Кумитаи ҳолатҳои фавқулода пайваста мегӯяд, дар аксарияти ҳолатҳо одамон на дар пай ҳодисаи фавқулода, балки аз беэҳтиётӣ ва бемасъулиятӣ қурбони оби кӯлу дарёҳо мегарданд. вале сокинони вилояти Хатлон дар суҳбат бо Орзуи Карим гуфтанд, то он замоне ки маконҳои бехатару дастрас фароҳам нашаванд, ҳушдорҳои худдорӣ намудан аз шиноварӣ дар рудхонаҳо чандон муассир нест. гузоришро Мирзонаби Холиқзод тақдим мекунад. گرمای طاقت فرسای خطلان مردم را وادار میکند که خود را به کنار رود و کانال‌های خطرناک برند و آبازی بچه‌ها که یک دلخوشی است گاه به فاجعه می انجامد. این زمان از همین سال 2020 از ماه ینوار تا همین جانب 7 نفر غرق شده به ثبت گرفته شدند که اکثریت آنها نیز همین نابالغ میباشند. به عقیده بعضی ساکنان استان اگر جای رسمی آبازی وجود می داشت، بچه ها به کولو دریاهایی که آنجا آبازی من است نمی رفتند. در داخل شهر جای آبازی نیست، نمیمونه. از شهر بیرون میرن. از شهر بینر کانال و این کانال همو بخونیم تو آخر نظارت دایدویی. اما یک ساکن ناحیه خراسان میگوید تشویش زیادی از غرق شوی ندارد، چون در ناحیه آنها حوض یا دریای برای آبازی نیست. خیلی در کوه هم کوه نظر به پایان‌ها سالخین‌تره. سالخینه. آب داریم نداریم نه آبی تلخه. قشلاق خیلی کوهستان هم خیلی. در کوه آبازی نمیکنه؟ میکنه. خانه‌هاشون هست. متاسفانه این همصحبتی رادیو آزادی در نظر ندارد که نورسان و کودکان در جستجوی مکان آبازی به جایهای دوردست هم سفر می کنند. کمیته حالتهای فوق‌العاده ولایت ختلان کنار رود و کانال‌هایی که آنجا آبازی خطر دارد آگاهی می‌گذارد، ولی ساکنان آن را نادیده می‌گیرند. صحبت و هشدارهای کارمندان این نهاد هم چندان نتیجه آور نیست. به گفته مراجان محدینوف، نبودی حوضهای شناوری و شرایط بیخطری آبازی در شهر و ناحیه‌ها کار آنها را مشکل کرده است و با وجود تأکیدهای پیوسته مسئولین از خطرهای شناوری، مردم گریزان از آفتاب و گرمی‌ها باز هم خود را به کول و دریاهای خطرناک می‌زنند. در مجلس‌هایی که مقامات اجرایی حکومت دولتی ولایت خراسان گذرانده می‌شوند، پیشنهاد شده استودانت همزمان شده پیشنهاد کرده شده بودند. خب این زمان در شهر قرغان تپه خب یک حوض شناوری فعالیت کرده استوده است و بنا به گفته‌های روبران ساخته به استفاده داده می‌شوند. در نقشه‌شان هست. یعنی در شهر بختار یک تا کم است. در این زمان کم است، بله. در ختلان 33 حوض شناوری فعال است. در مرکز ولایت شهر باختر همگی یک حوض شناوری بوده است. شهر و نواحی دستور گرفتند که 12 حوض شناوری بسازند، ولی معلوم نیست که کی ساخته می شود. هر سال با آغاز موسم شناوری مقامات در تمام شهر و منطقه های کشور از جمله دوشنبه از غرق شدن نورسان و کلانسالان در کول و دریاها خبر می دهند. کمیته حالتهای فوق‌العاده تاجیکستان میگوید سبب‌های اساسی غرقشوی آدمان در دریا و کول و آبانبارها رعایت نکردن قاعده‌های شنا و آبازی در جایهای خطرناک و بی اهمیتی نسبت کودکان است. طبق آمار رسمی در 6 ماه سال گذشته حدود 60 نفر در دریاها غرق شده به هلاکت رسیده بودند. بینندگان عزیز، اینجا وقتی برنامه اخباری آزادی به انجام میرسد. تشکر از شما که تا این لحظه ها با ما بودید. خبر گزارش‌های دیگر را در سامانه رادیو آزادی زیر نشانی www.azadi.org میتوانید بخونید و البته در صفحه آزادی ویدیو و یوتیوب میتوانید نوارها را تماشا کنید. فراموش نکنید. فردا صبح بر وقت من شما را با خبرهای نو و تازه در نوید بامدادی منتظرم. تا فردا خود را احتیاط کنید و خدا نگهدار.